میں تاں حصے دار ہم، تاں میکوں دیوار دے ایرے ݙے ڳن۔ ہݨ ترتیب جیڑھا مدرسے دا نظام ہے، او چلدا پئے؟ جی ہاں۔ ایندے مدرسے کجھ ݙیہاڑاں تاں رک ڳیا ہئی، کجھ ݙیہاڑاں ایں رک ڳیا ہئی جو میݙے کنے ہن سلائی مشیناں، میݙے کنے 15 مشیناں ہن تے 22 چھوہریں ہن۔ کہیں ݙیہاڑ جیڑھی چھوہر نہ آوے ہا یا کم نہ ہووے ہا، رل مل تے سیندیاں ہن پیاں۔ مرزائݨی او چا گھدن۔ ولا میݙے کنے مشیناں کائنا ہن، ولا ظاہر ہے سکھݨ والیاں چھوہریں کائنا ہوندیاں ہن، ولا مدرسے والی پڑھاوݨ وی کائنا ہوندی، چھوہریں جو کٹھیاں کائنا ہوندیاں ہن۔ پولیس وغیرہ او مشیناں واپس نہیں کروایاں یا ایندے تے جیڑھا جو حالی ساز سامان دا جیڑھا حالی عبوریاں کروائن قادیانی 4 تاریخ تک۔ پولیس تسلی ݙیندی کھڑی ہے، ٻیلی 4 کوں انہیں دی عبوری ترٹسی تے تہاݙا سامان برآمد کریسوں، لیکن کجھ سامان انج ہے، ہݨ جیویں میݙے گھر دے برتن ہن، زینب بشیر جیڑھی فرانس دی تیاری کیتی ٻیٹھی ہے، ہیں کیس دی بنیاد تے ونڄ تے اتھیں اسائلم کریسی تے اتھاں ویچی ٻیٹھی ہے۔ ہݨ او اساں اڳوڑ سڳدے سے، جیویں موقع تے تاں ساکوں نہیں ملیا نا سامان۔ میں اپݨے، میݙے ڳاہݨے ہن، وچ پیسے ہن، لیکن اوں چیز تے میں ایہو کائنی کیتا۔ ٹھیک ہے، اساں تہاݙے شکر گزار ہیں کہ تساں اپݨے قیمتی وقت ساکوں وقت ݙتے۔ تے آخر تے تساں سارے جیڑھے مسلمان بھرا ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو اور قادیانیاں کوں کیا پیغام ݙیسو ساݙی ویڈیو، ساݙے چینل دے توسط نال؟ مسلمان بھراویں کوں میں ربیع الاول دی ساریاں کنوں پہلے مبارکباد ݙیندی ہاں تے انہاں دا شکریہ ادا کریندی ہاں ساریاں دا۔ تہاݙا وی شکریہ ادا کریندی ہاں جو تساں ایہے تک پہنچے وے تے ڳالھ سچ ٻاہر کڈھی ہے وے۔ کیوں جو تہاݙے تک پہلے غلط بیانی چلدی پئی ہے نا، تساں ایہے تک پہنچے وے، میں تہاݙی ٻہوں شکر گزار ہاں جو تساں سچ اڳوں تے پھیلائے، تہاݙے پھیلاوݨ نال میکوں ٻہوں ساری سپورٹ ملی ہے۔ تے قادیانیاں کوں میں اے پیغام ݙیوݨ چاہندی ہاں، ٻیلی تساں کافر تاں ہیوے، تہاکوں میں کافر آکھی ٻیٹھی ہاں، ہک عورت۔ میکوں اتنا دھمکیاں ملدیاں پن جو تیکوں گھر ٻیٹھے مار سٹیسوں، لیکن میں ولا وی آہدی ٻیٹھی ہاں۔ ہݨ میں اے آکھݨ چاہندی ہاں، تہاݙے اچ انسانیت ہی کائنی۔ اور میں جے تک میݙی زندگی ہے، میں لڑساں انہیں نال۔ ٹھیک ہے۔ ہنیں کوں رشتیں دا پتہ کائنی۔ اے محمود میݙا چاچا ہے۔ اے منشی ہوݨی میݙے مامے ہن۔ سیف اللہ ماما ہے، 5 سال توں فرانس ہے، دھی کوں بے پردہ کیتی کھڑے۔ ایں چیز دی میکوں کیمرے دے اڳوں آوݨ دی یا پولیس سیکورٹی دی یا تحفظ محسوس تھیندے، شکر گزار ہاں میں یکے مسلمان بھراویں دی، لیکن اے جیڑھا میݙا بے پردگی کیتی ہے سی، ہنیں تے تاں میݙا دل ݙکھیا ٻیٹھے نا۔ اڄاں قادیانیاں تے لعنت بھیڄݨ لازم تھی ڳئے ہن۔ ٹھیک ہے۔ میں انہیں دے ایہو کر گھناں، تاثرات سݨݨ چاہندی۔ اچھا، ہݨ ساݙے نال سفیر امن خالد مکی صاحب ٻیٹھن، انہاں کولوں پچھدے ہیں مختصر جیہاں تساں سارے ناظرین کوں آگاہ کریسو ایں سارے معاملے کوں ݙیہدے ہوئے، اور انہاں دی کیفیت تساں ݙٹھی ہے، ایندے نال شانہ بشانہ ہی رہی ہوئے اور ایں ٹائم we انہاں کوں حوصلہ افزائی ݙتی ہوئے۔ تے کہ ایں سارے واقعے دا تساں کس طریقے نال، انداز نال تساں معائنہ کیتے، ایندے تساں کیا محسوس کیتے سارے واقعے توں بعد؟ جی، نحمده ونصلي على رسوله الكريم۔ الحمدللہ، اتھاں آ کے جنت مئی دے گھر اور انہاں دے حالات سݨ کے ایں وقت خوشی محسوس تھئی ہے کہ کیونکہ ساݙی ضلعی انتظامیہ، خاص طور تے ڈی پی او مظفرگڑھ احمد نواز شاہ صاحب نے بہت بڑا تعاون کیتے سیکورٹی لئی، لیڈیز وی، جینٹس وی، اور جیڑھی انہاں کوں خطرہ ہئی قادیانیاں کولوں، مرزائیاں کولوں، الحمدللہ انہاں کولوں محفوظ تھی ڳئن۔ اور جیڑھا سب توں بڑا قدم چاتا ساݙے پنجاب دے وزیر اعلیٰ چوہدری پرویز الہی صاحب نے اور انہاں دے پرسنل سیکرٹری جیڑھے شکایت سیل دے ہن، زبیر خان صاحب اتھاں آئے، ڈی پی او صاحب نال اور ڈی سی نال آ کے اتھاں جنت مئی دے حالات سݨونے اور اتھاں ڈی ایس پی، اے سی سارے حضرات موجود ہن۔ کاغذات ݙٹھونے کہ واقعی انہاں دی اے جگہ، انہاں دی زمین، اے مکان ہنائیں دا ہے۔ باقی جیڑھے قادیانیاں نے اے شور مچایا کہ اے مکان دا، زمین دا اے مسئلہ ہے، مکان تے انہیں اپݨے ہتھاں نال بݨایا، اساں علاقے چ پچھیوسے، او انہاں دا اپݨا ذاتی مکان ہئی، پیو انہاں دے والدہ دی ساری اے جائیداد جیڑھی انہاں کوں انہاں دے حصے چ ملی ہئی۔ اگر ایں مکان دا مسئلہ ہووے ہا، تنازعہ ہووے ہا، انہاں دے جیڑھے مامے ہن اور جیڑھے قادیانی ہن، انہاں کوں پیسیں دی آفر نہ کرن ہا۔ اور مسئلہ وی اے مذہب دا ہئی، دین دا ہئی۔ اگر اے نہ ہووے ہا تاں 50 لکھ the offer انہاں کوں نہ کرن ہا۔ انہاں کوں آکھے نے 50 لکھ گھن کے تساں مکان چھوڑ ونڄو، علاقہ چھوڑ ونڄو۔ جیویں پہلے شہر سلطان جتوئی روڈ دے اتے ونڄ کے تساں ریہے ہاوے، ساکوں کوئی تکلیف نہ تھئی ہئی۔ ہݨ تہاݙے اتھاں آوݨ دے نال ساکوں ٻہوں وݙی تکلیف تھیندی پئی ہے، کیونکہ تہاݙے حالات ݙیکھ کے باقی جیڑھے ہن لوگ ہن، مرزائی ہن، انہاں دیاں عورتاں، او وی ایں چیز دے شوق پیدا کرن کہ اساں مسلمان تھیوں۔ اے مذہب جیڑھا ہے مرزائی، اے کوڑا مذہب ہے۔ انہاں دے بھائی صاحب نے امریکہ دے وچوں اتھوں میکوں فون کیتو نے کہ ساݙی جیڑھی ہمشیرہ ہے اوندے نال قادیانیاں نے بہت بڑی زیادتی کیتی، انسانیت دا انہاں نے خیال نہ کیتا۔ اے تے مسلمان تھی ڳئی، اساں بڑا زور لایا کہ توں ساݙے مذہب تے واپس آ ونڄ، اے جیلے نی آئی واپس۔ ہݨ اے تے اے میں وی انشاءاللہ تیاری کریندا پیاں۔ میکوں انہیں خود کلمہ پڑھ کے سݨائے اور ایں مرزا غلام احمد قادیانی دے خلاف ٻول کے آکھے نے، او کوئی نبی کائنی، کوئی چیز کائنی، اور نبی اے تے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ہن، اور او خاتم النبیین ہن، او اللہ دا محبوب، میں انہاں دے اتے ایمان گھن آناں۔ او بھائی رفیق صاحب امریکہ دے وچ میکوں فون کر کے آکھیو نے کہ میری بھیݨ دے نال انہاں قادیانی مرزائیں نے بہت بڑی زیادتی کیتی، اور میں انشاءاللہ جیڑھی میری زمین ہے 52 مرلے، او میں وی اپݨی ہمشیرہ کوں ݙیوݨ واسطے تیار ہاں۔ میں اتھے کاغذات وغیرہ سارا کجھ تیار کر کے اپݨا حصہ تقسیم کر کے میں اپݨی ہمشیرہ کوں ݙیساں۔ او دین اسلام تے لاوے، مدرسے تے لاوے، ایندے تے خرچ کرے، اور سب توں میری او بھیݨ دی حفاظت کیتی ونڄے۔ اور ایں نے جس ویلے مسلماناں کوں اپیل کیتی ہے، کوئی ہے مسلمان میری خیر خواہی کرݨ والا؟ جیلے میں فیس بک تے سݨیا ݙٹھم، میں اوں واسطے پچھلے ہفتے میں انہاں کولوں آیوم۔ میں آکھیا جس ویلے مسلماناں کوں پکریندی پئی ہے، انسانیت کوں، میں انہاں دی خیر خیریت کرݨ واسطے آیا ہم۔ جیلے اڄ آیا ݙٹھم تاں انشاءاللہ مظفر گڑھ دی انتظامیہ نے انہاں واسطے بہت بڑا انتظام کیتا۔ اساں وی امن دے خواہاں ہیں۔ اساں اے نہیں چاہندے کہ انہاں کوں مرزایاں دے خلاف اساں کوئی اے چیز لڑوں۔ ساݙی دین اسلام دی جنگ ہے۔ او انہاں کوں امن نال راہوݨ ݙیویں، جیویں ساݙے ملک اچ او امن نال راہندے پن، اے وی امن نال راہوے۔ اور ساݙی اے مسلمان خاتون ہے، اور اوں دین اگر سچا ہووے، اتنا 12 سال تکلیف برداشت کرݨ دے بعد اے اپݨے ہوں ویلے مستحکم ہن، مضبوط ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے، انہیں دین اسلام تے مضبوط رکھے۔ اساں انہاں دے نال ہیں، ضلعی انتظامیہ انہاں دے نال ہے، مظفر گڑھ دے علماء انہاں دے نال ہن، خصوصاً دفاع ختم نبوت دے قاری عبدالشکور صاحب، امیر او لشکر جیڑھے ہن ختم نبوت دے قاری رفیق احمد صاحب اور انہاں دی پوری جماعت، او انہاں دے نال ہے۔ پورے ضلع دے علماء عوام انہاں دے نال ہے۔ انشاءاللہ انہاں کوں کوئی تکلیف نہ تھیسی۔ اے اسلام تے جیویں منظم ہن، پکے ہن، ایویں پکے راہون۔ اللہ تعالیٰ انہاں دی حفاظت کرے۔ شکریہ۔ اچھا، اتھاں نال اساں مولانا عبدالشکور ربانی صاحب کنوں پچھدے ہیں کہ تساں تاں شروع کنوں ہی واقعے کوں ݙیکھدے ٻیٹھے وے اور ایندے لمحہ بہ لمحہ انہاں دے حوالے نال ایہو وی کم وی کریندے پئے وے، تاں ایں سارے وقوعے توں بعد یا ایں موجودہ صورتحال تک تساں ایں واقعے کوں کیڑھی نگاہ نال ݙٹھے ہو؟ انتظامیہ دی کارکردگی کوں کس انداز نال بیان کریسو؟ ساݙے ناظرین کوں آگاہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، تساں انتظامیہ دی کارروائی وی جو تھئی ہے، او وی سݨ گھدی ہے اور انہاں دے حالات وی سݨ گھدن اور مکی صاحب جو کجھ ارشاد فرمائے، انشاءاللہ اساں انہیں سارے چیزاں کوں سامݨے رکھدے ہوئے انشاءاللہ چلسوں۔ ٹھیک ہے، آخر تے ہک سوال ہے کہ بھئی تساں ساکوں اے ݙسا ݙیسو کہ تساں بھیݨ بھرا کتنی ہوے اور تہاݙے جیڑھے بھیݨ بھرا ہن، او ایں ٹائم کیا کریندن، کتھاں کر مقیم ہن، تاکہ ساݙے ناظرین کوں مکمل طور تے آگاہ تھی ونڄے کہ بھئی انہاں دے اصل نہتی کیویں، تساں نہتے پن دا شکار کیویں ہوے، تساں یعنی کہ آخر ہک آواز اٹھائی ہے انتہائی بے بسی دے عالم وچ، تو وجہ کیا بݨی؟ کیوں، مطلب، صرف مختصر جیہاں ݙسیسو تاکہ ساݙے ناظرین کوں آگاہ تھی ونڄن، ساݙے ناظرین انہاں کوں پتہ لڳ ونڄے کہ تہاݙی بنیادی جیڑھی مجبوری ہے، او اصل وجہ کیا ہے کہ سوشل میڈیا دا سہارا گھدے تساں۔ السلام علیکم۔ اساں پنج بھیݨیں ہیسے تے ترے بھرا ہن۔ ݙو بھرا میݙے امریکہ ہن، ݙو بھیݨیں امریکہ ہن، فیملی سمیت۔ تے ہک بھرا میݙا اسلام آباد ہوندے۔ لیکن میکوں اتنی مجبوری اچ آواز چاوݨی پئی ہے، کیوں جو ہن او سارے قادیانی ہن۔ میں مسلمان ہاں۔ او میݙے نال کھڑن وی سہی تاں 12 سال بعد میݙا بھرا میݙے نال الائے سی نا جیلے وݙا، ہیں سانگوں الائے سی جو ہوں کوں ویڈیو بݨا تے بھیڄن ہے جو اساں تیݙی بھیݨ کوں اتنا ذلیل کیتی پیسے جو اندر ٻیٹھی ہے، ٻال ٻاہروں ننگے کر تے ہوں کوں ذلیل کریندے پیسے۔ ہوں کوں غیرت دی وجہ کنے او میݙے نال الاوݨ پئے ڳئے۔ تے ہیں سانگوں زیادہ ایہو نہیں کریندے، ہن تے دباؤ آ ویندے جماعت دا۔ ہݨ وی میݙے نال کوئی اتنا ایہو کائنی کھڑا بھرا کنے بغیر۔ اچھا، امتیاز بھائی کنوں آخر تے اساں پوائنٹ آف ویو گھنسوں۔ امتیاز بھائی، تساں سارے واقعے دے وچ فرد اول دے طور تے تساں کم کریندے پئے وے اور جنت مائی دے نال شانہ بشانہ چلدے پئے وے، جیویں تساں ہک انہاں نال شادی کیتی جیڑھے عزم دے نال، اور ایں سارے واقعے دے تساں وی شکار تھئے وے، جتھاں کہ جنت مائی دا اتے تشدد اور ظلم کیتا ڳئے، اتھاں تساں وی متاثر تھئے وے، تے ایندے اتے تساں سارے ناظرین کوں آگاہ کریسو، ایں سارے واقعے دا اصل مسئلہ کی، مختصر جیہاں ݙسیسو، تاکہ سارے ناظرین کوں آگاہ تھی ونڄن کہ اصل کتنی حد تک دشواری پیش آئی ہے اور ہیں ٹائم تک انتظامیہ تہاݙے نال کیڑھی حد تک سنجیدہ ہے اور ایں معاملے کوں حل کرݨ دے درپے ہے۔ اور ساݙے جیڑھے موجودہ وزیر اعلیٰ پنجاب ہن، پرویز الہی صاحب، او انہاں دا جیڑھا ایکشن ہے، او تساں کیویں ݙٹھے اور انتظامیہ، اتھوں دی پولیس انتظامیہ، او تہاݙے نال کیڑھے حد تک، کس رویے نال ہݨ پیش آندی پئی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شروع کریساں سب توں پہلے تہاݙے سوال کنوں کہ میں جݙݨ سفر شروع کیتا ہے ملاقات توں بعد، جیلے انہیں میکوں اظہار کیتا کہ میں مسلمان ہاں، لیکن ہوں دے باوجود قادیانی ہن جیڑھا نا مسلسل میݙی زندگی دے درپے ہن، پچھوں پئے ودن اور سکون دا، سکھ دا ساہ نہیں گھنݨ ݙیندے۔ تاں میں ہک عزم دا ارادہ کیتا، میں ہک انسان ہاں اور ماشاءاللہ ہک اچھا خاصا خوبرو جوان ہاں۔ اگر میں ہیں شے دے وچ ہک عورت the help نہیں کر سڳدا، مدد نہیں کر سڳدا، تاں ساݙی زندگی کیڑھے کم دی؟ تاں میں بغیر کوئی سوچے سمجھے، کوئی ݙو لمحے، میں انہیں کوں آفر ݙتی کہ تساں نکاح کر گھنو، تاں میں جو کجھ تھیا تہاݙی زندگی واسطے، تے انشاءاللہ میں کریساں۔ اور میں الحمدللہ ایں چیز دے اتے اڄݨ وی قائم ہاں کہ کوئی قادیانی کیا، قادیانی دیاں ست نسلاں وی نہ میݙے عزم کوں کوئی ٹھیس پہنچا سڳدن اور نہ میں انہاں دے کہیں ہی کوں پایہ تکمیل تک کہیں منصوبے کوں پہنچݨ ݙیساں جب تک میں زندہ ہاں۔ تے باقی جتنا انہیں کوششاں کیتین، ضرور انسان اکثر انہیں لوگیں دے کردار توں یا جیڑھے مسلمان ساݙے بھرا ہن، انہیں دے نال حامی ہن، ہک تکلیف ضرور تھیندی ہے کہ مسلمان اور کافر وچ فرق ہووݨا چاہیدا۔ ہوندے باوجود جیڑھے انہیں دے نال آ کھڑدن، حمایتی تھیندن، چاہے او لالچ وچ ہن یا بھٹکے ہوئے ہن، انہاں کوں صحیح مذہب اسلام دی نہیں، فرض شناسی نہیں انہیں کوں، تاں اوندے باوجود تھوڑی دل کوں تکلیف تھیندی ہے، لیکن الحمدللہ میں بالکل قائم ہاں اور کوئی اتنا قادیانی دا، میں پہلے عرض کیتی ہے، ست نسلاں وی میرے کوں دل برداشت نہیں کر سکدیاں۔ الحمدللہ جݙݨ دی میݙی وائف نے، میں تھاݨے بند ہم حوالات وچ، پچھوں اکیلی ہئی، انہیں اپیل کیتی ہے مسلماناں کوں، اور الحمدللہ اتنے مسلمان ہن، اتنے مسلمان ہن کہ انہیں حیران کر ݙتے۔ قادیانیاں کوں ایں ٹائم اتنا حیران اور پریشان کر ݙتے نے اور ثابت کیتے نے کہ اگر ہک مسلمان عورت آواز ݙیسی اساں تاں لبیک آکھدے ہوئے سارے نے بھرپور تعاون کیتے۔ خصوصاً وزیر اعلیٰ پنجاب چوہدری پرویز الہی صاحب نے فی الفور ایکشن گھن تے اپݨے پرسنل سیکرٹری جناب زبیر خان صاحب کوں موقع تے بھیڄے اور ثبوت ݙتے کہ اساں لبیک یا رسول اللہ دے پابند ہیں اور ختم نبوت تے ساݙا مکمل ایمان کامل ہے۔ اور خصوصاً جیڑھے ساݙے علماء کرام ہن، جنہاں وچوں صف اول دے وچ سفیر امن جناب خالد مکی صاحب، جنہاں بارہا ڈی پی او صاحب کوں ریکویسٹاں کیتیاں، درخواستاں کیتیاں کہ ساݙی ہک مسلمان بھیݨ ہے اور انہاں دی مکمل تحفظ یقینی بݨایا ونڄے اور انہاں دا جیڑھا سامان توں چاتا ڳئے، او واپس کراؤ۔ اور اساں گاہے بگاہے سݨدے وی رہ ویندے ہیں، انتظامیہ وی ݙسیندی ہے کہ او متحرک ہن، کہیں ویلے ڈی سی او صاحب کنے، کہیں ویلے ڈی پی او صاحب کنے۔ تاں ساݙے دل کوں خوشی تھیندی ہے کہ ساݙے عالم دین ہن جیڑھے نا، او کفر کوں کݙہیں وی پاکستان دے اتے غالب نہیں تھیوݨ ݙیندے۔ تے آخر دے وچ میں انتظامیہ دا وی شکر گزار ہاں، اسپیشل جناب اے ایس I Ghulam Shabbir صاحب گوپانگ، جنہاں اتنی فرض شناسی دا مظاہرہ کیتے کہ اتھائیں آ تے دلیری دے وچ انہیں جتنا ہجوم ہئی، جتنا حملہ آور ہن، سارے کوں اتھوں کڈھیندے ہوئے مکمل سیکورٹی ݙتی ہے اور ساکوں انصاف فراہم کیتے، ایف I R درج کروائی ہے۔ اور فی الحال تک تفتیش دے وچ وی مکمل او انصاف اور ایمانداری دا مظاہرہ کریندے پئے۔ جی۔ اچھا، جیڑھا تہاکوں اساں سوال بھیڄے ہن محمد بخش دے عرف منشی دے، تاں اوندے حوالے نال تساں سارا جو کیتا، تہاکوں میں ڈیٹا وی مہیا کیتا جیڑھا انہاں میرے کوں بھیڄا، تاں مختصر جیہاں اے سارے، مطلب چینل دے تھرو انہاں کوں کیا پیغام ݙیسو ایں سارے؟ میں ݙیکھو نا، ہک اتنا ہی ݙیساں کہ ہک قادیانی جیڑھا نا، قادیانی کافر، کافر دے سوال اور ذہن ہی کافر ہے نا۔ جیڑھے شخص دے ذہن اچ اے پہچاݨ کائنی کہ ہک عورت ہے، عورت دی اونکوں نہیں پہچاݨ، چلو اساں اے نہیں آہدے کہ ہوندی رشتہ دار ہے، ہوندی بھانجی ہے۔ اگر او کفر دے اتے جتنا ہی ڈٹیا رہ ویسی تاں ہوندی سوچ ہے کہ مسلمان ہوندے کنوں کئی گنا دلیر ہے۔ میں مامے منشی دا ناں ایہو کرݨ چاہندی ہاں، ٻیلی دنیا کوں میں اپیل کرݨ چاہندی ہاں جو پاکستان کوں بدنام کر تے اے قادیانی اپݨے آپ کوں تحفظ ون ݙیندن تے نیشنلٹیاں ون گھندن۔ دنیا سکھے، فرانس جیڑھے سیف اللہ ہوݨی، سیف اللہ، جمیل، شکیل، منشی، پاری، اے جیڑھے ڳئے ٻیٹھن، خاص طور تے صغیر جیڑھا اے میرے بھرا دی 52 مرلے زمین تے قابض ہے، تہاکوں ݙسیا نا، ہنیں دے کیس چیک کیتے ونڄن۔ اے میڈیا تے چلسی نا میری ڳالھ، ہنیں دے کیس چیک کیتے ونڄن۔ پچھوں ہنیں کوں کوئی خطرہ کائنی، اتھاں بدمعاشی کریندے کھڑن، اتھاں مظلوم بݨ تے سائلنٹ کیتی کھڑن۔ اور مرزائیں دا اے اصول ہے۔ میں تاں مرزائی رہ ڳئی ہاں نا، میں قادیانی ہم، میں ہنیں دے وچ رہی ہاں، میرے کوں پتہ ہے جھوٹے کیس کر تے ویندن وے۔ پاکستان کوں بدنام کریندن، اتھاں ایجنسیاں اچ اے ظاہر کریندن۔ ہݨ منشی خان اپݨے کماند کوں خود بھا لوا تے ویڈیو بݨا تے ہوں کوں آکھو تیری بھݨینجی آہدی ٻیٹھی ہے، ولی ویڈیو بݨا تے توں ڳئیں۔ اگر اے جیویں آہدا ٻیٹھیں اے مکان دا مسئلہ ہے، پراپرٹی the مسئلہ ہے، میرے واسطے پراپرٹی اہمیت رکھیندی ہووے نا، تے میں کݙݨ دی مرزے کنے معافی منگ تے امریکہ ڳئی ٻیٹھی ہوواں ہا۔ یعنی ذات تساں فائدہ نہیں چاتا؟ بالکل نہیں چاتا۔ مذہب دی خاطر اپݨا سب کجھ قربان کرݨ کیتے تیار ہیں۔ ٹھیک ہے ناظرین، آخر تے اساں تہاݙے کولوں اجازت منگدے ہیں، ایں امید نال کہ تہاکوں اے ویڈیو ساݙی پسند آئی ہوسی اور مزید سوالات جیڑھے تہاݙے ذہن اچ ہوسن، او الجھناں ختم تھیاں ہوسن۔ اور اساں ایں ٹائم تہاکوں سارے حضرات دا شکر گزار ہیں کہ تساں اپݨا وقت ساݙے نال گزارے وے اور ایں ٹائم تساں اپݨا پوائنٹ آف ویو ݙتے وے ساݙے ناظرین کوں۔ انشاءاللہ ساݙا پلیٹ فارم ہر ویلے حاضر ہے تہاݙے کیتے۔ جس ٹائم وی کوئی مسئلہ درپیش ہووے، کسی قسم دا تہاݙے دباؤ پیش آندا پیا ہووے، تساں ساکوں آگاہ کریسو، انشاءاللہ تہاݙی آواز بݨسوں۔ اور اساں ہر مسلمان دی آواز بݨݨ کیتے تیار ہیں ہر وقت۔ اور اساں آخر تے تہاݙے کولوں اجازت منگدے ہیں۔ انشاءاللہ ول ملسوں کہیں نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔